السلام عليكم ورحمة الله وبركاته. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع الأنبياء والمرسلين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع أصحاب البدريين وسائر الصحابة كلهم أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة جميع أصحاب البدريين وسائر الصحابة كلهم أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة أويس القرن وأمه رضي الله عنهما وإلى حضرة هذا الولي وآبائه وأمهاته وأساتذته ومشايخه എന്തൊരു നോട്ടിഫിക്കേഷൻ വന്നിട്ടുണ്ട്, എന്താണെന്നറിയില്ല, അല്ലാഹു അലം. وإلى حضرة هذا الولي وآبائه وأمهاته وأساتذته ومشايخ الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة آبائنا وأمهاتنا وسائر أقاربنا وجميع المسلمين والمسلمات كلهم أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع الأقطاب والأغياث والأولياء والشهداء من لدن آدم نبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين الفاتحة.
بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة تاج العلماء قدس الله سره العزيز وإلى حضرة يم أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة قصور قدس الله سره العزيز وإلى حضرة تاج العلماء قدس الله سره العزيز وإلى حضرة بحر العلوم وكي أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة سيد يوسف الجيلاني وإلى توتن الباب قدس الله سره العزيز وإلى حضرة سيم ولي الله مدبوري قدس الله سره العزيز وإلى حضرة عاشق الرسول كندور أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة سيد علوي منفرمي قدس الله سره العزيز كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ മുഅ്മിനാത്തുകളെ, നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ നമ്മുടെ ഒരുപാട് പ്രിയപ്പെട്ട ആൾക്കാരുണ്ട്, കൂട്ടുകാർ, സഹോദരന്മാർ, ഒരുപാട് ആളുകൾ നമ്മൾ മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടാവും. അവർക്കൊക്കെ വേണ്ടിയിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു ഫാത്തിഹ ഓതി ഹദിയ ചെയ്യാം. അൽ ഫാത്തിഹ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർറഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. ما شاء الله الحمد لله. الله ജോലിയിൽ നല്ല ബർക്കത്ത് നൽകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് നൂറ് തസ്ബീഹ് ചൊല്ലാം നമുക്ക്. അല്ലാഹു മുൻ ഖബൂലാക്കട്ടെ. سبحان الله وبحمده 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 سبحان الله وبحمده
subhanallah wa bihamdihi, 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 subhanallah wa bihamdihi. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ ചൊല്ലുന്ന സ്ഥാപനങ്ങളിൽ, കച്ചവടത്തിൽ, ബിസിനസ്സിൽ, സമയങ്ങളിൽ ഒക്കെ നല്ല ഖൈർ ബറക്കത്തെല്ലാം നീ ഏറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. ഞങ്ങൾ ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസം പോവുകയാണ്. എല്ലാ ഹലാലായ മുറാദുകളൊക്കെ മനസ്സ് കരുതിയിട്ട് ആത്മാർത്ഥമായിട്ട് ഇഖ്ലാസോട് കൂടി നല്ല നിയ്യത്തോടു കൂടി മനസ്സ് കരുതിയിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് ചൊല്ലുന്നത് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എളുപ്പമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. പ്രത്യേകിച്ച് നമ്മുടെ ശമ്പളത്തിൽ നല്ല ബറക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ. ജോലിയിൽ, കച്ചവട സ്ഥാപനങ്ങളിൽ, സമയങ്ങളിൽ ഒക്കെ നല്ല ബറക്കത്ത്, നെടുങ്ങേറുകളെ തൊട്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല കാത്തുരക്ഷിക്കട്ടെ. ഇരു ലോകവും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിജയിപ്പിച്ച് തരുമാറാകട്ടെ. ആമീൻ ഇൻഷാ അല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. وسلموا تسليما وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അള്ളാഹുവേ സ്വലാത്തിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എത്രയും പെട്ടെന്ന് പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണം റഹ്മാനെ പൂർണ്ണ ആരോഗ്യവും ആഫിയത്തും നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ ഇനി ഒരുപാട് സ്വലാത്തുകൾ മദ്ഹുകൾ സൽക്രമങ്ങൾ ചെയ്യാനുള്ള പൂർണ്ണ ആരോഗ്യവും ആഫിയത്തും ഇസ്സത്തും എല്ലാം നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ ആമീൻ വറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم ഫുള്ള് 500 ചൊല്ലാന്ന് വിചാരിച്ചിട്ടാണ് അടുക്ക സംസാരിക്കണ്ട എന്ന് കരുതിയിട്ടാണ് ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ചൊല്ലുക പരമാവധി കഴിയുന്നവരൊക്കെ ലൈക്കും ഷെയറൊക്കെ ചെയ്ത് കൊടുക്കുന്നത് ഒരുപാട് ആൾക്കാർക്ക് ചൊല്ലാൻ പറ്റും അതിൻ്റെ കൂലി എല്ലാവർക്കും ഖൈർ ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على آله وصحبه وسلم
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. سيدنا على آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه على سيدنا وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم الحمد لله. നമ്മൾ 300 സ്വലാത്ത് ചൊല്ലിക്കഴിഞ്ഞ് 200 സ്വലാത്ത് കൊണ്ട് ബാക്കിയുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ എല്ലാ മേഖലകളിലും ജോലി ചെയ്യുന്ന ഒരാളെ കാണില്ലേ, ജോലിൻ്റെ ഇടയിലൂടെയാണ് അവരൊക്കെ സ്വലാത്ത് ചൊല്ലുന്നത്. അല്ലാഹു നല്ല ബർക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ. സ്ഥാപനത്തിൽ, കച്ചവടത്തിൽ, അദ്ദേഹത്തിൻ്റെ വരുമാനത്തിൽ, സാമ്പത്തിക മേഖലയിലൊക്കെ നല്ല ബർക്കത്ത് നൽകട്ടെ. അതുപോലെ എല്ലാവരുടെയും ജോലിയിൽ, ഇൽമിൽ, സാമ്പത്തിക മേഖലകളിൽ, കുടുംബജീവിതത്തിൽ ഒക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ ഖൈർ ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. രോഗം കൊണ്ട് വിഷമം അറിയിച്ച സഹോദരന്മാരുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു എത്രയും പെട്ടെന്ന് സ്വലാത്തിൻ്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് പരിപൂർണമായ ആജിലായ ഷിഫാ നൽകുമാറാകട്ടെ. എല്ലാവിധ രോഗങ്ങളെ തൊട്ട്, മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ടൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല കാത്ത് നമ്മളെല്ലാവരും കാവൽ നൽകുമാറാകട്ടെ. അതുപോലെ ഒരുപാട് വിഷയങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട്. സ്വലാത്തിൻ്റെ മജ്ലിസിൽ തഹ്ലീൽ ചൊല്ലുന്ന സമയത്തൊക്കെ ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവർ വാട്സപ്പിലൊക്കെ പറഞ്ഞവർക്ക് ഒരുപാട് ആളുകളുണ്ട്. പറയാൻ പറ്റുന്ന രോഗങ്ങളും പറയാൻ പറ്റാത്ത രോഗങ്ങളും ഒക്കെ ആയിട്ട് പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവിധ രോഗങ്ങൾക്കും പരിപൂർണമായ അജിലായ ഷിഫാ നൽകുമാറാകട്ടെ ഇൻഷാ അല്ലാഹ്. അതുപോലെ പ്രത്യേകം പറയാൻ ലൈക്ക് ചെയ്യുന്നവർ, ഷെയർ ചെയ്യുന്നവർ, മറ്റുള്ളവർക്ക് പ്രോത്സാഹനം നൽകുന്നവർ എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവരുടെ എല്ലാ കാര്യങ്ങളും ഖൈർ ബർക്കത്ത് നല്ലോണം ഏറ്റുകൊടുക്കണം. ശമ്പളം കുറച്ചാണെങ്കിലും ബർക്കത്ത് ഉണ്ടെങ്കിൽ വലിയ ഇതാണ്. എന്താ പറയുക, ബർക്കത്ത് പറഞ്ഞാൽ അത് കായ് കൊടുത്ത് വാങ്ങാൻ പറ്റില്ല, അത് കണ്ടറിഞ്ഞത്തിൻ്റെ സാധനമാണ്. അപ്പം ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവർക്കും ഖൈറും ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തുള്ള സന്തോഷകരമായ ജീവിതം നയിക്കാൻ അല്ലാഹു സുബ്ഹാനഹു നമുക്ക് തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. സ്വലാത്തിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഇരു ലോകവും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിജയിപ്പിച്ച് തരുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ചൊല്ലിക്കോളൂ. വെറുതെ ഇരിക്കുന്നവർക്ക് ഒരു 10 അക്കൗണ്ട് ഷെയർ ചെയ്ത് കൊടുത്താൽ നിങ്ങൾക്ക് ഷെയറിങ്ങും പോവും. ഒരു 10 ആൾ സ്വലാത്തെല്ലാം വന്നാൽ അതിൻ്റെ കൂലി നിങ്ങൾക്ക് കിട്ടും ചെയ്യും ഇൻഷാ അല്ലാഹ്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അമ്മയുടെ മകൻ ഇന്ന് ഒമാനിൽ മരണപ്പെട്ടു. പ്രത്യേകം ദുആ ചെയ്യണം. DR9. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ആ സഹോദരൻ്റെ ഖബർ ജീവിതം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ജീവിതത്തിൽ അറിഞ്ഞോ അറിയാതെയോ വന്നു പോയിട്ടുള്ള എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ഈ ചൊല്ലുന്ന സ്വലാത്തിൻ്റെ ഒക്കെ മജ്ലിസിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട്, ചെയ്ത നന്മകളൊക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അദ്ദേഹത്തിൻ്റെ ഖബർ ജീവിതം അല്ലാഹു റാഹത്തും സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കട്ടെ. ഖബർ വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. റസഖിയായ ജീവിതം അല്ലാഹു വളരെ സന്തോഷമുള്ളതാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. അവരെ നമ്മൾക്ക് നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം പെരുമാറാകട്ടെ. നമ്മളൊക്കെ മരണം എപ്പോഴാണെങ്കിലും ഹൈറാകുന്നൊരു സമയത്ത് കലിമ ചൊല്ലിക്കൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് ഇത് കഴിഞ്ഞിട്ട് നമുക്ക് 1000 തഹ്ലീൽ ദിവസം ചൊല്ലി വരാറുള്ള സവാബിന് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പറയപ്പെട്ട സഹോദരൻ്റെയും പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്നൊക്കെ ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ട് അവിടെയൊക്കെ ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു പങ്കെടുത്ത കിട്ടുന്ന കൊണ്ടാണ്. 40 ചൊല്ലുകയും കൂടെ ചെയ്യുകയാണെങ്കിൽ അതിൻ്റെ ഒരു ഫലം നിങ്ങൾക്ക് കിട്ടുകയും ചെയ്യും. അത് നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ കുടുംബക്കാരെ അവർക്ക് വെറുതെ കിട്ടുന്ന കൂലിയാണ്, അവർക്ക് കിട്ടും ചെയ്യും. നിങ്ങളിപ്പോൾ എന്താ ചെയ്യേണ്ടത്, മജ്ലിസിൽ വന്ന് ഇരുന്നാൽ മതി, കൂടെ ഒന്ന് ചൊല്ലി കിട്ടിയാൽ മതി. വേണ്ടി അവസാനം മരിക്കുന്ന സമയം ഈ കലിമ ചൊല്ലി മരിക്കാൻ വേണ്ടി അതിനൊക്കെ പാടെ കരുതിയിട്ടാണ് നമ്മൾ 70,000 തഹ്ലീൽ നമുക്ക് വേണ്ടി നമ്മൾ തന്നെ ചൊല്ലുന്നത്. ഇൻഷാ അല്ലാഹ് കഴിയുന്ന മജ്ലിസിലൊക്കെ പങ്കെടുക്കാൻ പറ്റുന്നതൊക്കെ പങ്കെടുക്കുക. എന്ത് തിരക്കാണെങ്കിലും കേട്ടിരുന്നങ്ങാണ്ട് കൂടെ മനസ്സുകൊണ്ട് ചെല്ലല്ലോ, ഇനി പ്രത്യേകിച്ച് കഴിയൊന്നും കൊടുക്കണ്ട. ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. അപ്പോൾ ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലിക്കോളൂ. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ സീറ്റ് ഉണ്ട്, കയറി ഇരിക്കാൻ വേണ്ടി നോക്കുക, എല്ലാത്തിലൊക്കെ വെയിറ്റിംഗിൽ ഇരിക്കുക ഇൻഷാ അല്ലാഹ്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. ശബ്ദത്തിന് അങ്ങോട്ടും ഇങ്ങോട്ടും ചെറിയ പ്രശ്നങ്ങളൊക്കെ ഉണ്ടാവും, അത് നിങ്ങൾ അഡ്ജസ്റ്റ് ചെയ്യുക. ശബ്ദം ആളൊന്നും ഇപ്പം നമ്മൾ നോക്കണ്ട, നിങ്ങൾ കൃത്യമായിട്ട് ചൊല്ലിയാൽ മതി. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അൽഹംദുലില്ലാ അള്ളാഹുവിൻ്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് നമുക്ക് തന്ന ആയുസ്സിൽ ഈ സമയത്ത് 400 സ്വലാത്ത് നമുക്ക് ചൊല്ലി പൂർത്തീകരിക്കാൻ കഴിഞ്ഞു. അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. മനസ്സിൽ കരുതിയ എന്തെല്ലാം മുറാദുകളുണ്ടോ അതൊക്കെ അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല എത്രയും പെട്ടെന്ന് അതിൻ്റെ ഹക്കായ രൂപത്തിൽ അത് എളുപ്പമാക്കി തരുമാറാകട്ടെ. വിശുദ്ധമായി മദീനയിലെത്താൻ വേണ്ടി ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് പരിശുദ്ധമാക്കപ്പെട്ട ഈ മണ്ണിന്റെ മക്കത്തുൽ മുക്കറമയുടെ ഇതിൻ്റെയൊക്കെ മഹത്വം കൊണ്ട് ഇവിടെ മറവിട്ട് കിടക്കുന്ന മഹാന്മാരുടെ മഹദികളും ഉമ്മഹാത്തുൽ മുഅ്മിനീൻ ഖദീജ ബീവി റളിയല്ലാഹു അൻഹയുടെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവർക്കും മദീനയിലെത്താൻ മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. അതിനുള്ള ആരോഗ്യവും ആഫിയത്തും എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. അതുപോലെ വിശുദ്ധമായ മക്കത്തുൽ മുക്കറമിൽ വന്ന് പരിപൂർണമായ ഹജ്ജും ഉംറയും മഖ്ബൂലും മബ്റൂറുമായ ഹജ്ജും ഉംറയും ചെയ്യാനുള്ള ആരോഗ്യവും ആഫിയത്തും എല്ലാം സമ്പത്തും എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്ത എല്ലാവരുടെയും ഹലാലായ മുറാദുകൾ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. ദുആ കൊണ്ട് പ്രത്യേകം ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവരുണ്ട്. പേഴ്സണലായിട്ടും അതൊക്കെ ഇവിടെ എന്തെല്ലാം വിഷയങ്ങളുണ്ടോ, വിഷമങ്ങളുണ്ടോ, പ്രയാസങ്ങളുണ്ടോ, ദുഃഖങ്ങളുണ്ടോ, സങ്കടങ്ങളുണ്ടോ അതൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തീർത്ത് കൊടുക്കുമാറാകട്ടെ. എല്ലാവിധ മാറാവിധ രോഗങ്ങളെ തൊട്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ എല്ലാവരെയും കാത്ത് രക്ഷിക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ചൊല്ലിക്കൊള്ളു ബാക്കി സ്വലാത്തും കൂടി ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലിഹി വസഹ്ബിഹി വസല്ലം. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. എൻ്റെ ഇടയിൽ കൂടി ഒരാൾ വാട്സപ്പിൽ ഒരു മെസ്സേജ് അയച്ചു, ദുആ ചെയ്യാനുള്ള സംഭാവന ഗിഫ്റ്റായിട്ട് അടിച്ചിട്ടുണ്ട്. ബർക്കത്തായിട്ട് തമാശക്ക് പറഞ്ഞതാണെങ്കിലും ഒന്നുമില്ലെങ്കിൽ മക്കത്തിൽ ദുആ കിട്ടൂല. ദുആ ചെയ്യുന്ന ആൾക്കാർ ആരും നോക്കണ്ട. എന്നാലും ഈ പരിശുദ്ധമായ മക്കത്തിൽ മുക്കറമൊക്കെ ഒരു പവർ ഉണ്ടാവുമല്ലോ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എന്ത് ഹലാലായ മുറാദുകളാണെങ്കിൽ ഒക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. അവർക്ക് ദുആ ചെയ്തപ്പോൾ ഒരാൾ ചോദിച്ചു, നിങ്ങൾ ഇതിനെ പ്രത്യേകിച്ച് അങ്ങനെ പറയുന്നത്? എല്ലാ ഉദ്ദേശങ്ങളും നമ്മൾ പറയണില്ല.
അള്ളാഹു സുബ്ഹാനഹു വതആല പൊരുത്തപ്പെട്ട ഹലാലായ എന്തെല്ലാം ഇതുണ്ടോ അതൊക്കെ അള്ളാഹു സുബ്ഹാനഹു വതആല അതിലൊക്കെ എല്ലാ ഖൈറും ബർക്കത്തും അള്ളാഹു ഏറ്റിയിട്ട് തിരുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ്. ഇടയ്ക്ക് കൂടി അയച്ചൊരു തമാശ മെസ്സേജിന് മറുപടി കൊടുത്തുന്നുള്ളൂ. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലിഹി വസഹ്ബിഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലിഹി വസഹ്ബിഹി വസല്ലം. മൈക്കിന്റെ സൗണ്ട് മൈക്ക് ഭയങ്കര സ്ട്രോങ് എന്ന് തോന്നുന്നു. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا وصحبه. اللهم صل سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الحمد لله. ദിവസവും ചൊല്ലി വരാറുള്ള 500 സ്വലാത്ത് നമ്മൾ അള്ളാഹുവിൻ്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് ചൊല്ലി തീർന്നു. അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇൻഷാ അള്ളാഹ് ചെറിയ ദുആ ചെയ്ത് നമുക്ക് ഈ മജ്ലിസ് ഇവിടെ അവസാനിപ്പിക്കാം. മറ്റുള്ള അദ്കാറുകളൊക്കെ ഉണ്ട്. പക്ഷേ യുഎയിലെ സമയം ബാങ്ക് കൊടുക്കാനായില്ലേ, ഇവിടെ ബാങ്ക് കൊടുക്കുക ഒരു 1.5 മണിക്കൂറും കൂടി ഉണ്ട്. അപ്പോൾ അതിൻ്റെ ഇടയ്ക്ക് കൂടി ചെറിയ പണികൾ വേറെയുണ്ട്. ഇൻഷാ അള്ളാഹ് الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين. الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام.
حمدا يوافي نعمه ويكافي مزيدا حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد فتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب فحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم وسلم تسليما كثيرا اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمناه وما حللناه هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة مرضية منا إلى حضرة روح نبينا وشفيعنا ومرشدنا ومنجينا وهادينا محمد صلى الله عليه وسلم اللهم وإلى حضرة أرواح آبائه وإخوانهم الأنبياء والمرسلين وإلى حضرة أزواجه الطاهرات أمهات المؤمنين وإلى حضرة أرواح أصحاب البدريين والأحديين والخندقين والحنينين وسائر الصحابة والقرابة كلهم أجمعين اللهم وإلى حضرة سائر الأنبياء والأولياء والعلماء والشهداء والصديقين والصالحين أرحمنا يا راج سيدا يا مالك الجبار يا خالق يا رازق يا الله അത്രയും സമയം ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടിയ സ്വലാത്ത് ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ചൊല്ലിയതിലോ പറഞ്ഞതിലോ കേട്ടതിലോ എന്തെങ്കിലും തെറ്റുകുറ്റങ്ങളോ അക്ഷരപ്പിഴവുകളോ അദബ് കേടുകളോ സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു നീ മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഇതിന്റെ എല്ലാ മിസ്ലി സവാബിന് ആരംഭപ്പൂവായ മുത്തുനബിയുടെ ഹളുറത്തിലേക്ക് മറ്റ് അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദരീങ്ങളുടെ ഹളുറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അതുപോലെ ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടിയ മുഅ്മിനീങ്ങൾ, മുഅ്മിനാത്തുകൾ അല്ലാഹുവേ, അവരുമായി ബന്ധപ്പെട്ടവരിൽ നിന്നും ആരെല്ലാം കുടുംബങ്ങളിൽ നിന്ന് ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ അവരുടെ എല്ലാവരും ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും കുടുംബങ്ങളിൽ നിന്ന് ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് ഇതിന്റെ മിസ്ലി സവാബിനെ നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. ഖബർ നീ സന്തോഷമാക്കണേ അല്ലാഹ്, ഖബർ നീ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്, സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങളെ ഒരുമിച്ച് കൂടി ചൊല്ലിയ സ്വലാത്തിന്റെ മറ്റ് അദ്കാറുകളെല്ലാം മിസ്ലി സവാബിനെ ഖബറിൽ നീ കാണിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഇതിന്റെ സന്തോഷം അവർക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. അവരെ ഞങ്ങളെല്ലാവരെയും നാളെ ഹബീബായ മുത്തുനബിയോടൊപ്പം നീ സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മരണം ഖൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് മുത്തുനബിയുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ സാധുക്കളായ ഞങ്ങളെ ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്, ആഖിബത്തിനെ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഈമാൻ നഷ്ടപ്പെടുന്ന വാക്കുകൾ, പ്രവർത്തികൾ, ചിന്ത
ആഖിബത്ത് മോശമാകുന്ന എല്ലാ പ്രവർത്തകളിൽ നിന്നും ഞങ്ങളെ നീ അകറ്റി നിർത്തേണമേ റഹ്മാനെ. ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. കാഫിറായി ആൾക്കും നീ നൽകല്ലോ റഹ്മാനെ. പരിപൂർണ ഈമാനോട് കൂടി ഞങ്ങളെ നീ മരിപ്പിക്കണേ റഹ്മാനെ. അതിനുള്ള എല്ലാ വഴികളും നീ തുറന്നു തരണേ അല്ലാഹ്. പ്രവർത്തികൾ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ജോലിയിലെ, ഇൽമിലെ, കുടുംബ ജീവിതത്തിലെ, സമയങ്ങളിലെ, ദാമ്പത്യ ജീവിതത്തിലെ, കച്ചവടത്തിലെ, ബിസിനസ്സിലെ, സർവ്വ മേഖലകളിൽ ഭാര്യ മക്കള് മാതാപിതാക്കള് സർവ്വ മേഖലകളിൽ നീ ഖൈർ ബറക്കത്ത് നീ ഏറ്റി തരണേ റഹ്മാനെ. ഈ ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ അതിനൊരു കാരണമാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹ് പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ആരുടെങ്കിലും ശരീരത്തിൽ മാരകമായ രോഗാണുക്കളുടെ എന്തെങ്കിലും ലക്ഷണങ്ങളോ രോഗാണുക്കളോ ഉണ്ടെങ്കിൽ അല്ലാഹ് ഹബീബായ മുത്തുനബിയുടെ അടുത്ത ബർക്കത്ത് കൊണ്ട്, സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് നീ കരിച്ചു കളയണേ റഹ്മാനെ. മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. കീറി മുറിക്കുന്ന രോഗങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. ശരീരത്തിൽ കത്തിവെക്കേണ്ട ഒരവസ്ഥ രോഗങ്ങളോ ഞങ്ങൾക്ക് നീ നൽകല്ലോ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മരണം ഹൈറാകുന്ന സമയം റബ്ബേ റാഹത്തുള്ള സുന്ദരമായ മരണം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ കീറി മുറിക്കുന്ന തരത്തിലുള്ള മരണം ഞങ്ങൾക്ക് നീ നൽകല്ലോ റഹ്മാനെ. അപകട മരണങ്ങൾ ഞങ്ങൾക്ക് നീ നൽകല്ലോ റഹ്മാനെ. പെട്ടെന്നുള്ള മരണത്തെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പെട്ടെന്നുള്ള മരണത്തെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. അറ്റാക്ക് ഞങ്ങൾക്ക് നീ നൽകല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ അതുപോലെ കടം കൊണ്ട് വിഷമിക്കുന്നവരുണ്ട് അല്ലാഹ്. കടങ്ങൾ വീടാനുള്ള ഹൈറായ ഹലാലായ മാർഗങ്ങൾ നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. വിവാഹപ്രായമെത്തിയവർ ദുആ കൊണ്ട് പറഞ്ഞവരുണ്ട്, ഹൈറായ ഇണകൾ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും കുടുംബ ജീവിതത്തിൽ, ദാമ്പത്യ ജീവിതത്തിൽ നല്ല ഹൈർ ബറക്കത്ത് നീ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹ്. ഇമ്പമുള്ള സ്നേഹമുള്ള കുടുംബ ജീവിതം നയിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ കിബിറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, റിഷ്ക് ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത, ഗീബത്ത് പറയാത്ത, കേൾക്കാത്ത, നമീമത്ത് പറയാത്ത, കേൾക്കാത്ത, മറ്റുള്ളവർ വെറുക്കുന്ന തരത്തിലുള്ള ഞങ്ങൾക്ക് നീ തരല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ എല്ലാ പൈശാചികമായ ഷർറുകളെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. ഇബ്ലീസിന്റെ കെണിവലകളിൽ നിന്ന് ഞങ്ങളെ നീ കാക്കണേ റഹ്മാനെ. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ പലവരും രോഗികളാണ്, രോഗം കൊണ്ട് വിഷമിക്കുന്നവരാണ്, കിടപ്പിലായി വെന്റിലേറ്ററിൽ കഴിയുന്നവരുണ്ട്, ഐസിയുയിൽ കഴിയുന്നവരുണ്ട്. അല്ലാഹ് നീ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. പൂർണ്ണ ആരോഗ്യം നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ജീവിതത്തിനും മരണത്തിനും ഇടയിൽ കഴിയുന്നവരുണ്ട് അല്ലാഹ് ഹൈറായത് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹു മറ്റുള്ളവർക്ക് പ്രയാസപ്പെടുത്തുന്ന രോഗങ്ങൾ തന്ന് ഞങ്ങൾ ഒരാളെയും നീ കിടത്തല്ലോ റഹ്മാനെ. രോഗികളായിക്കൊണ്ട് ഞങ്ങൾ ഒരാളെയും നീ കിടത്തല്ലോ റഹ്മാനെ. മരണം വരെ നിന്ന് നിസ്കരിക്കാനുള്ള ആരോഗ്യം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ഇബാദത്തുകൾ നല്ല ഖുശൂ ഉള്ള, ഭയഭക്തിയുള്ള, ഇഷ്ടപ്പെടുന്ന രൂപത്തിലുള്ള ഇബാദത്ത് ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹു നിന്റെ അരികിൽ വരുമ്പോൾ തട്ടിക്കളയുന്ന, വലിച്ചെറിയുന്ന അമലുകളാക്കല്ലോ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ആഖിറം നീ വിജയം നൽകണേ റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ദുനിയാവും ആഖിറവും നീ രക്ഷപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തുനബിയുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തുനബിയുടെ കയ്യിൽ നിന്ന് മഹ്ശറ മൻസബിൽ അല്ലാഹുവേ ദാഹിച്ചു വലയുന്ന സമയം ഹബീബായ മുത്തുനബിയുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗലുൽ കൗസർ വാങ്ങിക്കുടിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. ഈ ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ ചിലവഴിച്ച സമയവും ആരോഗ്യവും സമ്പത്തും എല്ലാം അതിനൊരു കാരണമാക്കണേ അല്ലാഹ്. മുത്തുനബിയുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. അർശിന്റെ തണൽ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. സിറാത്ത് പാലം ഇടിമിന്നൽ വേഗത്തിൽ നീ കടത്തി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഒരുമിച്ച് കൂടിയ സ്വലാത്ത് അതിനൊരു കാരണമാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹു ഞങ്ങളുടെ ഏടുകൾ, ഞങ്ങളുടെ വലങ്ങൾ,
വലങ്കയിൽ നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഹിസാബില്ലാതെ നരകം തൊടാതെ സ്വർഗത്തിൽ എത്തുന്ന വിഭാഗത്തിലെ സാധുക്കളായ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളുടെ മുഹിബ്ബീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അവിടുത്തെ തിരുനോട്ടം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടം ലഭിക്കുന്ന ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അറിഞ്ഞും അറിയാതെയും രഹസ്യമായും പരസ്യമായും ചെറുതും വലുതും നിരവധി എണ്ണിയാൽ ഒടുങ്ങാത്ത തെറ്റുകൾ ചെയ്തു പോയ പാപികളാണ് അല്ലാഹ്. സർവ്വഗഫാറും റഹീമുമായ അല്ലാഹ് സർവ്വ പാപങ്ങളും നീ വിട്ടുപുറത്തു നീ മാഫാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവിധ തെറ്റുകളും നീ വിട്ടുപുറത്തു നീ മാഫാക്കി തരണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ പ്രിയപ്പെട്ട ഒരു സുഹൃത്ത് അള്ളാഹുവെ കേക്ക് പ്രതീസ് അള്ളാഹുവെ മരിച്ചുപോയ മാതാപിതാക്കൾക്ക് വേണ്ടി പ്രത്യേകം ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. അള്ളാഹുവെ ഞങ്ങളിൽ നിന്ന് ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ അവിടെ എല്ലാവരുടെയും ഖബർ നീ സന്തോഷമാക്കണേ അല്ലാഹ്. ഖബർ നീ വിശാലമാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുമ്മ റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയ ഹസനതൻ വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻതസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻതത് തവ്വാബുർ റഹീം. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല പങ്കെടുത്ത മുഴുവൻ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്ത് എല്ലാവർക്കും അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഗസ്റ്റിൽ ഇരിക്കുന്ന ഷാഹുൽ ഹമീദ്, ഫാത്തൂസ്, ഷുഹന, സിറാജ്, കരീംക, ഫാത്തിമ, റെസ്റ്റോറൻറ്റ്, പാടുവൽ, മുംബൈ ഇരുന്നവർ, അതുപോലെ താഴെ ഇരിക്കുന്നവർ, ഗസ്റ്റിൽ വരാൻ ആഗ്രഹിച്ചവർ, പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകൾക്കും, അതുപോലെ ലൈക്ക് ചെയ്തവരും ഷെയർ ചെയ്തവരും പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ നൽകിയവരും എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖൈറും ബറക്കത്തും എല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ഇനിയും ഇതുപോലെ ഒരുപാട് നന്മകൾ ചെയ്യുന്ന സ്ഥലങ്ങളിൽ ഇരിക്കാനും അതിനുവേണ്ടി സപ്പോർട്ട് ചെയ്യാനും അതിനുവേണ്ടി എല്ലാവിധ ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാവിധ സഹകരണങ്ങൾ ചെയ്യാനുള്ള സമയവും ആരോഗ്യവും സമ്പത്തും എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നൽകുമാറാകട്ടെ എന്ന് ദുആ ചെയ്തുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മള് എന്നും ചൊല്ലി വരാറുള്ള 1000 തഹ്ലീൽ നമ്മുടെ ജീവിതത്തിൽ 70,000 തഹ്ലീൽ നമ്മൾ ചൊല്ലാറുണ്ട്. നമ്മൾ പറഞ്ഞല്ലോ, നമ്മൾ 5000 ചൊല്ലി തീർന്നു 5 ദിവസം കൊണ്ട്. ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് ചൊല്ലിയാൽ 1000 കൊണ്ടും ചൊല്ലിയാൽ 6ാമത്തതാവും ഇൻഷാ അല്ലാഹ്. അപ്പോൾ കഴിയുന്ന ആളുകളൊക്കെ പങ്കെടുക്കുക. ഇവിടുത്തെ അസറിൻ്റെ സമയത്തിനെ ഇവിടുത്തെ അസറിന് ശേഷം മക്കയിലെ അസറിന് ശേഷം ഇപ്പോൾ ഇവിടെ 36 ഒരു 1 മണിക്കൂർ 1.5 മണിക്കൂറും കൂടെ ഉള്ളൂ. അത് കഴിഞ്ഞാൽ ഇൻഷാ അല്ലാഹ് അള്ളാഹുവിൻ്റെ വിധി ഉണ്ടെങ്കിൽ ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ചൊല്ലണം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നല്ല തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. കേക്ക് പ്രതീസ് എവിടെയാണ്? നിങ്ങൾ കോട്ടക്കലാണെങ്കിൽ, ഉൽപ്പം കരുവകോട്ടിലാണെങ്കിൽ ഇൻഷാ അല്ലാഹ് PM വരി. അപ്പോൾ എല്ലാവരുടെ ഉസൈക്കും. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.